बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन बारिल खलाइक़ अजमईन सुम्मा अस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबियाइ वल मुरसलीन मुहम्मदिन व आलिहि तय्यिबीन अत्ताहिरीन अल मासूमीन الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على محمد وآل محمد ولعنة الله على أعدائهم أعداء الله أجمعين. أما بعد، قال مولانا أمير المؤمنين علي بن أبي طالب عليه السلام: شيئان لا يعرف فضلهما إلا من فقدهما الشباب والعافية. सामीन हाजरीन, सिलसिला मजलिस दुनियावी मजलिस हवाली का मौजू ची इंतखाब बसत दो चिन जरबना इंसान ला शजदसों फी खुदाई नियामत को निशिदीना इंतहाई अहम तरीन इनमें नियामत को जवानी, लिहाजा दोला दी नियामत पर भी शुक्र पचिबे से अदाबेन नियामत जवानी कदर पचाम चाहिए ज़रब लुक्सविनो मौला मुवहिदीन अमीरुल मोमिनीन अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम की अपने सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। असल में वो शैआन ला यारिफ फज़लहुमा, देने चीज निस्बियत दें इसके फजीलत ना अहमियत ना दें इसके कदर पो इंसान ला देथोनी मन पो गुआमत इल्ला मन फक़दहुमा, गासुला अगर दी चीज निस पो लगना बुदे बेत पा लगला योदी मन पो इंसान ला दे कदर गुआमत साम से छोड़ने में चीन जरवो कसल में अशबाब वल आफिया चिक पो जवानीन चिक पो नन्मेद दुपोइन इंसानी सेहत नन्मेद दुपो साम से छोड़े इंजरवो इंसान ला नफ़सों से में पकदर गुआमत जवानी साम से छोड़ नियामत ची खुदाई तरफ न इंजर वो इंसान ला कदर गुआमत तक़वा गुआमत सरफ़ क़मत जब तक और गसे लगना जवानी सोफिल ज़लमत पा। लिहाजा दिमिनु चीज़ किस मौलाई का आपको कसल जो चिपो इंसानी जवानी इन चिपो इंसानी आफियत नन्मत दुपो सेहत सलामती दिन इसकला कदर ब्यार बसत खुदाई अगर ची नियामत गामी खुदाई गा नियामत ची नारना दौल परवरदिगारी का सलमत नियामत उसी से सामे में इन तउद्दु निअमत अल्लाह ला तुहसूहा शजदसों पे परवरदिगारी नियामत उसी से इंसान लजू छान उजर में थांगा थोन उजर में इंसानी कदर व कीमत इनमें पी या देची गुलिस्तानी न सादी सजरत साम से खुदाई नियामत को लयाना सस्सी से सामे की हिस्सी ये नियामत निस्युत हिस्सी नो हिस पर नाजो थन मो नियामत नाजो न बाहर भी मो नियामत बाहर न नाजो गो इंसान इस्रोक वाला आराम गो नियत गद नाजो न यो बाहर भी सोमत पर इंसान ला जिंदगी खत भी नियत गद अगर यो नाजो थन म मयन न से इंसान ला मौत हो नाजो यो पिया हिस पर बाहर मा भी न से इंसान ला मौजूद हिस चीज नियामत निसियत पताना दी परवरदिगारी नियामत कुर्सी से चामे चामे इंसान के स्पिने शात होनी मन पर गयो स्पिने शाम होनी मन पर दी छन नयिन पीनो दी उमर पीनो चाम से नियामत से खुदाई यो प्यार कुर्सी से चामे मिग मिग पताला मिन से स्नो वाला मिन से चोजर वाला मिन से शासिर पर इंसान ला संभव या मिन से लपा कामों कोल वाला मिन से देवी अलावा दी ज़ाहिरी लेकिन देवी अलावा इंसानी नाजो इंसान से परवरदिगारी मादान और तक़वा में पी नियामत की शज़्दे से याक़सियत इंसान ला दौर तक़वा वामिद यों ने चिको पैगंबर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की आपको से हज़रत अबू अबाज़र भी आपको ला वसीयत बिन कसल में दिया अबाज़र इग़तनिम खमसन क़ब्ल खमसिन ले अबाज़र चीज़ गे कदर बिस चीज़ ला गम बदलुक इंसान ला चीज़ गे कदर बिस लेकिन दो या हालत गो बदल यहाँ दे कदर बिस कसल में दो ने चिको शबाब का क़ब्ल हिरमिक खरी जवानी भी क्या कदर बिस क्या गस बदल ला दी जवानी चाम से छो नियामत इन जरबो क्या जल तख़्फ़ा गोइन
इंसान दुसंग अदाल थोमत जवानी ने इंसान लकदर बामेर जवानी मस्ती नु खरन दुत लेकिन कुले सिरिका दी निअमत कुन फेन बुढ़ापे रोल्ला अरगस पे रोल्लगवान इंसान लकदर गुत कामो दुल बल तकलीफ गुत मिक पलो थोमल तकलीफ गुत नोलो को युसे गुत नपा कामा दरबार यासे देने इंसान लो वजन गुत ले ngadi जवानी नु देने मेतपा दुसे दी गामंगी शी देने गुत फेन गुनियोत जरे लिहाजा पैगंबर के असल में इगतनिम खमसन कबल खमसिन चीज गा गनीमत शस खुदाई निअमत को कदर बिस या हालत गा गो बदुल्ला दोने चौक पगवे के पैगंबर के असल में शबाबक कबल हिरमिक खिरी दी जवानी में कदर बिस यार गस पो बदुल्ला दमने के असल में सिहतक कबल सुकमिक खिरी सिहत पे कदर बिस क्या नत्पे गो बदुल्ला नत्पा सोफी नमदान तहपा गुजुदे ले चाम से छोगो निअमत इंसुक मामूली चीज चिक बीमार सोफी इंसान याजा गामा बेकार सो इंसान मचा चिले खड़े इंसान चाम से परेशानी बत मामूली मसल इंसान लियो दिमान पुंगादा समेत कामेला अगर मामूली जख्म चियोदना छोक चीजुक सयोदना यो बार बार फोपशिस पिनवादाला यो तकलीफ बार बार फोग अगर ची बार बार फोगन में पिन खो यो सिहात पे वखला सा छड़ा पे में वखला सी हिसाब फोगन यो पिन और छड़ा पे गुआना फोग पर महसूस में ले ये बार बार ये मखो ना फोगत बार बार ये मखो फोगत नो मेन बार बार यो फोगन में पिन खुद नन में दियो पे वखला सी हिसाब कोल ने पिन गाना लदी में अंदाजा नहीं हुई ओदे छड़ा पे शुरू सो भी ना फ्रापगो दी चांदे छोने अमत चीन से जरूर मिगला छस्बी न पदागत मिग छोने अमत ची चाम से इंचे जो नॉल छस्बी न पदागत चाम से ने अमत ची जरूर लाखोची हिसाब पोइंजर या हिसाब पे गाना हर छड़ा इसी निशसे तो पे और जोश से लेकिन खुद नन मित तो इंसान लकदर वा में दो फरीन पैगंबर का सल्लो सेहत पे यहां लकदर शेस यार गस को बदुल्ला ये नरपा को बदुल्ला दमना का सल्लो वगिनाक قبل فقرك كان خداسا مالی لحاظ کا یولا کری اقتصادی لحاظ كان خداسا وسعت شزده بس بی وقل لکان دو فخر بس ده بی که قدر بس کری نمال پفشیسه کان ده وحلا لکل سون بی ما گو بدون لا ده وحلا انسان لقدر من وسعت پر سامتی شوئے انسو دی موقعوں کا انسان پروردگار لا اگر یانا اقسام نارنا دی نعمت کنی قدر بچی بھی سے بینجر باید پوتا پیغمبر بھی اپنا وصیت کا ذریعہ سے لیکن سوسے لاغلا بنی اسرائیل पे ज़माने में पैगंबर को ज़रिए का गाम मोमिन ची लच्छी सोना रहना लहमो लच्छी सोना को या वाला बशारत हुए छु या दी मोमिन पविदी अमल बकबूल सोसदे बदली को दुनिया दी ची लेने ना रहना को या बशारत मिंजरे मिचिग ला लहमो अमल ची सोसत अमल ची वा नमजी पैगंबर पर वही सोसत फलान दी मोमिन पविदी अमल बकबूल सोसत लेकिन कोई जिंदगी रहे संगी सुत को या से कसल बियों आराम और राहत ची कि कोई जिंदगी भी नु दोस्पार ची को दोस्पार बदल लगे रहता आराम पकड़े दो कुरी मर्जी का यो इसका जरतास दे मोमिन तो हाजिर सो यले मोमिन परवरदिगारी तरफ न बशारत सोसत खरीदी लहमुल अस पर नूर अमल पर परवरदिगार से कबूल बसत क्या लगदा मतासत क्या इसी गोदा में नारे खरी जिंदगी रहे संगी सियोलो आराम और राहत ची कि दोस्पार ची कि गोदुल लगे زمان خواستی دست نمی نشان سیری پی زندوش چیت پنچو من نمی سونس جاپو بسنه یاله جوابی نمی تون خاتون خانه نمی زندوش پول تخیلی زندوش منالا دلی نورو عمل چی سونس پروردگاری ترنم منالا آدم زیسه متی زندگیو لحمه چی گیولو آرام چی گیولو سکون چی گیولو منالا دوستپار چی لو گودو نکره زربنا ده زندوش پوسی دست منالا سی خوشحالی نه आराम और राहत बदल रखो दो कोस जल्ले जुप्पा ngana arga sulgut pe wakalla ngana मुश्किल चीगी arga sulgut pe wakalla ngana dos parti sona ne de wakalla mushkilat चीगी takan do kalmigo zona de khatun be shansiriyot kan चीज ले ahmaq parwardigar arhamar rahimin kana ni lagla agar wus'at sona mali kana ni lagla yipin ngana se agar thop se kyo bachana ngana agar mali wus'at sona shargo targo laste خدا تدبیرش کنی خرج بیانه پروردگاری متی لحشی پسر یحمو وین حالا مینه یقپنا خیشی دا کانا مسا بولون بزن مینه یقپتانا خود اخبار بودیو دنی ذات چی مین لحاظا ده زنجوز پای مشوری تا حالا پیغمبر پرسوس جابس خدای خرچن پیغمبر مایلا یہاں سے خوشحالی دن لا
سجده بهزر پروردگار لا لہذا حالا دون خوشحالی که از آرام و راحت سوم شرگو ترگو بسمت یتیم بیوه سویت ناره نگانگ ملا کمسی هر حوالی خدا تر پر خدمت بس جوک پچی سو زروانا دون پسلی احمد سوم زل سلی احمد سوم چه زروانا خدای تر پیلا مینو خوش سجده بسیوت پتانا ارحم الراحمین باچا سا خونه جوک پس دوستار چی گوما چوک لہذا مال یاد ناره دیوا کل قدر بس انسانی شرگو گو پدون لا خدای بارگاه مین خدا کسل میشد اگر سو سنگیل مین چیک مین هم اف چوزده مینه چوزده زمین گزده مینه گزده پس تله یو سب عمی اب دونو بیا یعنی دو چی مثال تانگا زمنا کری دانا چیک سین تانگا خدا لا ده دانو لا چیک و جروانا قرآنی یو جو سبع شنبولتین کری دانا چیک لس نیام دون بیاد اب دونو کوینو بیا بیا ردوید پروردگاری سجده بیا سوم پینا معمولی چیز چیلا دونو بیا یا چیک پولو سجده بیده سامزاتی سبحان بارگاه اینو یا نماسا سجده بس ناره مدان دلیز دلوخ پو دنیا آخرت نیسکی اینو سجده بید دیوانا پیغمبری که سال بیمود اچیک پو و فراغ کا کامسیلی ابازر کلیده کم سید پیلوک پو کامسا غنیمت سیس قبل شغلی مصروف گو بدون لا انسانی دنیا دی مصروفیت چی دوید انسان لد وسوسه گوید دینا جال انسان مالزال چی گوید جروانا موقع انسان هر انسان خدا سے موقع سجده بین جو وسعتی موقع ضرور سجده بین تون تاسف خلوه بیتو موقع مین لیکن ہمیشہ یہ حالت چی پخٹ پی مین کو اگر دیوی قدر بہنا زل چی گوید جوند این جوانی نفشار گوس نرپا بیار گوس حلال لا کوشش بیار چپ حلال ہے جو حلال سونا حلال برکت تی حرامی برکت میتین اونجوخ پو که مامو آمین گوجوخ پو دو به شما گوی اما حلال یوچه که آمین لیگی گوره میت پو گوی مین دیگه مثال با عام طور که مولا امیرانونی پیا پولسی چی سوال بیاره کسال بیوچه حلال نه حرامی نه فرق پده نیوت بین مثل چی چون کوئی حلال گوش نه حرام گوش حیوان کن سو حلال گوش نه یان تاس ناره نه ربا الله ایشن سو ناره نه ریو سوم یا جی ایشن سو ناره من اکثر بلا ریو ده رسکت بالا سنگامولا بوره رسکین ای سوم جیبجیس که من آقا تروکتوس که من لیکن روزانه انسانی چام سے زبح بسزد چمی خبری نہیں لیتے لیکن حرام گوش نه یان توس کلب گیب گرگوش سین ولا غاغا تروکتوس که شیر لکھائی گره رسکین حرام گوش یہ حساب پو کھوئے اومی اولاد پو ہجومی صورتی اومی لیکن سول ازا ماتھو گار ملسل چیک لدن اکول ماتھو کھان گار بیت پتا کھانگو ہمیں چاہ حلال پی خدا برکت جا سویتین حرام پی برکت میتین دیکھ وجہ پوچین سرمن مولا کسال بیون دو دے وہ فرین حلال گوش سن لنگی تامین مولا یقب دیوی وجہ بگزال بیون حلال گوش سن بنگی تامین شرخانه میور نافین شرخانه یو حلال گوش نافین کو ذکر خدا این دوتین دو بری خود برکت مین حرام گوش سن با بوسن دوتین شرخانه یو نیتام رو که یوت پی وجود پی نعمت و رحمت کامل یعنی دوست کی نولتن چند با آقا بندو جو یوسفی شرخانه یو ولی هیچ مجمد گامت جو نیتازی یا شرم بیلا گانتا چونگاز نیتام گانتا چونگاز کو نیتام خودچین رحمت الهی شیدینا خود برکت به خدا کن لنیو چه ذکر موقعی که یا و پرین عدال سکوت جده خدا سریز کو روزی یه وقت تقسیم به لوزرون شرکت بس بینی یا شری در میان کو خدای ریزی تقسیم به وقت کوین لو دو به حرام گوش یا مده تبینی تامین خدا من موشجده بد برکت بکنی یا پامد یا و پریان ملسا گوسپی یا پل سمت تاکید ارحم الراحمین شجده تقسیم بده گوسپی دو وقت جنتی اوقات کنین لو جنتی اوقات کنین دنیا دی خدا شده بس کو گوین زربنا طلوع فجر کنه طلوع آفتاب تا درمیان پای لہذا گاسو اگر سوسه مصروفیات کنین ٹائم پیون سے شرکت بس بینن یا شریمان پر رخصه پاوی من بو لاس خدای بارگاه دوک ناره کلو خدا سا گیت کشوی معاشی مشکلاتی کلو گمی چوک زرد خیلی بس پی دعا چی خدا رد گمی چوک زرد لہذا پیغمبری کسل کو حضرت ابازر لچک پدوین که هم مصروف گو پدون لعین جوانین و خصوصا نسو سرمسون سرگو کامل لپی ان بود پیزار چیزی بگ زهنگو آمد فروکراس که دگوید خرچه چوپ آمد حج زیادت چی لگارتونه لہذا انسان نورولش جیبه این ناره که هم مصروف سونسه که حالا می چوپی و قلا دینه که حالا چنگین نمید انسان چوپی و پو غنیمت شست قبل چیزر ونه کسل بیومد فراغ که کری کم لکسی وقت پو قبل شغلی که
زل مشروب گو بدون لا دمانه کسل بیومد و حیاتکا کری زندگیو کامسا غنیمت شیز قبل موتی موتی فرشتو حکم خدا ترمو بدون لا لہذا یعنی التس نار انسان دنیا دی اوسد یا با موت پاکو کره اوسد لیکن نام شید جب خلر تخفامت هست که شید است نام شیده موت پا دوشه یودا یا امام سجاد علیه السلام یا پا کسل اللهم صل على محمد وآل محمد گا عبادت پا گاما فیاقش عبادت اینو فیاق ٹیم پا گانا مولا کسل موت پا لونگا ہر فیاق پا زندگی آخری فیاق سب سے نہیں چاہتے پر موت پا انسان اقساس بس نام اونوی ضرور الموت یاتی وقتتا والقبر صندوق العمل موت پا اچانک لچک اومین انسانی قبر پا سوسے اعمال صندوق پا اندر دیبین کرگوائے پا عمل پا کرگوئے لیکن دی نعمت گامینا چک پا چھو نعمت پا زرجو جوانی لیت پی قدر پا اگا نعمت چلمت چازونے اگا مسا این جوانی انسانی ارگون استرغل کد انیت پی وقت پینو ہر چیز پا بیانیند لیکن دے موقعی کا ارگا کھان لفن مسا یعنی دشمن استعمال سے بیندے ٹیم پہ کا نفس اماری اسیر سگوین شیطان غلام سگوین اگر دے جوانی بھی نو انسان قدر سم سے خصوصا نوجوانی نے انسان بجک پایانی دے نوجوانی نے انسان بجک سے اگر سون دارن زل پر مشکل کو خل دم پھمت کو تھا تھون ممت دے وہ فرین جوانی نو کسل میوت تام سے نعمت چی خدایت دی جوانی بھی نبس پیتی دی عمل پل تام سے ثواب چیوت یاو فرین کسل بیوت در جوانی توبہ کردن شیوہ یہ پیغمبر است وقت پیری گرگ ظالم می شود پرہیزگار جوانین و خدای در رجوع آید پو جوانین و انسانی گناہ شکر وید پو جوانین و خدای را رجوع آید پو پیغمبران شغلین چا زربنا گس رگود پی وقلنا ده حبون اسپیانکوسن بان ویل ظلماتون من خوصا پرهیزگار بود دو چا دوله چا قدر میت کامل اقل مانیان کھوما مانیان کوپا مانیان شا مانیان ده وقل پرهیزگاری من دو انسانی مجبورین پرهیزگاری چون یعنی دکسون خدا سمسه بخناره خدای سحمزاد پا کوئی زندگی لو قدر بود اگر یعنی التس ناره انسانی عمرینو خدا شزده بس پی مرحله خسوم یلو خصوصا حتی عملا خوشی باید پی اولاد چی شزده سونسنا دو چیک پچین درنا اولاد چکس کیا چین آتا اولا رگاو بید نیسر سکا انسانی چو گمبتان کڑا زرین قالا کوری دیت میترا میخشوی که آتا نا اولا زرن آتا اولو خوشی باید دیرین کو سنگالا آتا زست دیرین کو سنگالا آو زست دیرین مالا که زه زرین دی موقع بیتا دید ایچیک جوانی عالمی تونه این جوانی نو آتا نا اولا دونو گرن چه سنچی گنبه تاین اولاد گوانا ده اتعامل خوشی بلو لہذا عزیزان اگر یا خوشی این جوانی نو اگر انسان لدنبه تون ناره این جوانی نو اگر جوان چی نبرسون ناره ده وقت ده انسان اسنین کل جیت کمت کوئی زندگی پید بود کوئی عمر اللہ پید بود لیکن اگر دوسا اگر یتیم چی اگر بیوا امو یک شوش این ناره کوئی بریسا بیت این ناره دل دنبو چا هم چه تخچی دل تس نیاسا مولا ابا عبداللہ الحسین صبری بادشاہ ان پا لیکن قاسم امام حسن مجتبال اولادیان سید پا کربلا اینو شخص سید پی شخصیت باقی لحسین لخصوصی خشجیت پا اگرچه گامت سخت لیکن دو چا زبان ابوالفضل عباس لخش ده و پر اسکے دگوت پہ فونو پا شکل و شمائل پا و امیر المؤمنین سخیت پا علی اکبر لو اولادی نخش پس کے ده چاگوت پا دون ابو چا مصطفیٰ سخیت پا جناب سکینه لسکے ده خش پا چاگوت پا دون عزیزی زهرات سخیت پا دو فر نخش یا اولاد امام مجتبی نقاسم لخش پس کے ده چاگوت پا دون کاچو حسن مجتبی شکل و شمائلی دو فرنا بار بار قاسم مولای خدمت لشخص خصوصا علی اکبر شهید صاحب قاسم لبزد پا مدد یعنی غلا باید سنزه غلا اینه جهان شده بس حسین لوجه نیست سامن و چیک پا دوستون داستان قاسم حد بلوتون پا نوجوان این پا لو چوش چیک یا چوکسو من نسو این واجب مد
Echik pochin bazarwana kacho Hasan Mustafa naam is didar Mushtaq suna Qasim lakhat par kacho Hasan Mustafa amma jazer na shar'i olala chito bana shar'i lihaz ke gewa kalla olad ke ati haq duet Qasim la ijazat mala mathob akhir kar be yafonso se sanmin uzbu se shakhsiyat par yani manna بابا حسن مجتبی وصیت نامه چوخ ایت اهل قاسم لی قاسم بابا سا مدینی نو گیره زهر اثر سوسه دنیا دی نشاپی وقت اخمه چند یاسنا شاقبول بازوبان چی چین ست پنگل دو ایت اهل قاسم یو کسل نیو ست بابا بی قاسم زندگی نو گئے وقت کرلش چی اونار نکھولے تو سکتے قاسم اس نے یہ سن لو یو پر کرلش چی قاسم زندگی نامونو فرزند زہرا یک دو تنہا سوسے آل رسول علا تحضر بیوتی نامو پر کرلش چی قاسم یا نامونو ازر بازو بند بکشول افتان البیسے چلو بابی قاسم کربلائی تھونے بات سنتے حسین یک دو تنہا سوسے وصیت نامو کنه شخصت بچه الله تنت تن منا کمیس من مولا شدت کاچه تحریر بطو من کسل من قاسم بحانه لحمد دا چلی اچھا رنر قاسم ار اسپنگیز مولا حسین قاسم بران پولس کرلو چیپو کوئی بدن شبتی بقلا حسن مجتبائی گنچس پوچھوں سے ابا پوچھوں سے قاسم لسکونت گوئے کا سر مبارک میں کا تھوت چی چنگت اما تھوت پچی میں سے چنگت حسین ضرور میتی تھوت پچو میں سے قاسم روانو کے وقت اللہ کا بولندم سے نوی داوت اما وقت چی دینے تھونت قاسم آخری ندا تنگل واللہ حسین لدینے تاکچی سولو چاہر ونہ شہدہ گامی لاشائے متحر کن سہمہ جنازوں پامال سون گر فنزل اما قاسم یرگوین سولو دنچی چپتے پوک بے حساب قاسم با یا امہ حسین آخری نگاتا میں بادشن زیادی ولشو امالے دوزدار کنستو بریوش حسین قاسمی گوز گیسی گتون مگور یا وقل قاسمی جنازمی گتون من حسینی کا سجنو ببی میوت قاسمی آگے مار جو ہے یا میں رخلہ چلے میں بادشن زیادی رخلہ Bravo la sfere Sahma jinato fima gairo la koni koshis men amma wallara bigi ayette Hosseini wala al-Mustafa Kamil al-Musega bulagwe Kamil al-Bulag al-Musega pe hesab karne chol Sahma aba potise Qasim jinato tajane zikhat mallatone zikhat pe kajamaru قاسم نشومت بسل قاسم مكر ولاي نفاسس كرسو قاسم لا لعنة الله على قوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون إنا لله وإنا إليه راجعون اللهم إنا نسألك وندعوك ونقسم عليك باسمك العظيم العظم العز الأجل الأكرم يا الله يا الله يا الله يا الله يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك اللهم إنا نسألك بحق الحسين وجده وأبيه وأمه وأخيه وذريته وبنيه وزواره وزائره وسكانه ومجاوره نجنا وخلصنا من الغموم الذي نحن فيه يا قاضي الحوائج الطالبين اقض حاجاتنا شرعية ظاهرية وكلية ظاهرية وباطنية دنيوية وأخروية بحق محمد وآله خير البرية اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين وفي الآخرة شفاعة الحسين اللهم احشرنا مع أولاد الحسين
الحسين آمين. اللهم احشرنا مع أنصار الحسين آمين. اللهم احشرنا تحت لواء الحسين آمين. اللهم اكتبنا في زمرة زوار الحسين آمين. اللهم اجعلنا مع باكين في مجلس عزاء الحسين آمين. اللهم زدنا محبة الحسين آمين. برحمتك يا أرحم الراحمين بحق محمد وآله الطاهرين إلى أرواح المؤمنين والمؤمنات لا سيما أرواح أموات الحاضرين نهدي للجميع ثواب الفاتحة.